اے لوگ ءِ حال ایں۔ لوگ ءَ نہ و پورا کچرا کنڈ ایں۔ من نزاناں باریں ایشاں منی کتاب کجا کتہ۔ گپ کنئے مردم ءِ جند ءَ جناں۔ انیگیں مردم ءَ گپ کنگ نہ باں۔ ایشی ادا ایر کتگ ئے۔ اے نی اد ءِ لائق ایں۔ او شکر اللہ پاک ءِ کہ ما چار جماعت ونتا، دگہ نبی۔ من ایشی ءَ واناں وتی زند ءَ گوازیناں۔ او ارے سید جان، تو مہ بیتین ئے، اے راج آپ ءَ برتگ ءَ، بلے تو بیتگ ئے نا۔ یا اللہ، شکر سید جان، ہمے یکیں تو ئے کہ اتکا مارا جست کتہ۔ ناکو چی یے؟ یا اللہ، یا پروردگار، من گوشاں، مئے درائیں زانتکار سید جان ءِ وڑیں بہ بات۔ انی کایاں اے لوگ ءِ تہا آس کناں۔ اے لوگی مردماں مارا وار کو، نیلا کمو گودک دوچاں، چلیمے کشاں، گانے اشکناں۔ ہر وقت یکے گوشی چایاں بر، گوشی آپاں بر، یکے گوشی گداں شود۔ آئی دوت سرائیں، نندے کمو گد دوچیں، چلیم کشیں، گانا اشکنیں۔ انی واجل پت کے گوشی ورگاں بیار۔ اے مارا نیلاں۔ اماں؟ ہاں۔ شما زاناں سرپد نہ بئے؟ من چی کتانی ناکو؟ منی کتاب ءَ یک جاگہ پرچا ایر نہ کنئے؟ او خدا، نی شمئے کتابانی ٹیکہ بھی من زرتا؟ شما وانے کتاب، شما وت ایر کنے، ما وانندہ نہ کہ ما چست بکناں، واناں، چاراں کئی کتابے پدا ایرے بکناں۔ منا معاف کن۔ گوں منا غلطی بیت اماں۔ نی بل منا، ما کمو گدے دوچاں، اے دوت سرا، تو چی لوٹے ما کوانی گدا گورا بکناں ایدا؟ تو اماں نوکیں گداں گورا کن، بلے نی یک کارے بکن۔ چی لوٹے نی تو؟ من پٹے چاہ نہ دیئے؟ او خدا۔ امائے سوبی تانی ما کار ءَ چلا عذاب ءَ منا نگوشی چاہ بدے۔ انی کہ من نشتگاں نیت کتگ کمو گانا اشکناں گدے دوچاں۔ چاہ بیار، اے کجی آ کجی۔ من آواز معاف کن۔ نی منا بل کمو گانا اشکناں ما، سر منی وت دردیں۔ من چون کناں، عادت کتا نا اماں۔ پدا ڈاکٹرا بھی منا منع کتا چایا۔ شر کتا ہمے ڈاکٹرا۔ دل نہ منی اماں۔ وے، بچے تری چیے تو منی MP3 بند کو؟ ما گپ کتا ما تی MP3۔ منی MP3 بند کو۔ منی لکی سیریز کجے؟ لکی؟ لکی کے؟ من زاناں لکی کے کجی؟ گراکو بیتی بلکہ ما زرتگا۔ وے، ہر وقت گڑاکو، ترا لوگ تو کہ جنیا برتا وسرا تما گار منی لکی سیریز۔ ادا ایر بیتا لوگ ٹک ادا وا۔ بچا واجہ منی سرا درد مدے، من نزاناں تی لکی کجی۔ اماں، منا لکی سیریز نہ ملی، من پہل بوا، منی سالے برباد بی۔ من گڑا چون عقل کناں پاس باں؟ بچا، منا گیشی ما جائی دوست نبی، چست کنے، MP3 سرا جنا۔ رندا تو زانے تی لکی کجی۔ ہمایت کا لکی، لکی، لکی۔ اماں۔ ہاں۔ اے لکی ہمے کتاب ءَ گوشگیں تو چست کو۔ بدئی نا۔ گڑا تیری کتاب لوٹگے؟ او۔ من زاناں مرچا کتاب ءَ لکی کنا، مئے کرا لکی واسی ءِ ماتے نامی۔ گڑا شما قلم ءَ قادر بخش بکنے شتری۔ چیا کہ آسی ءِ پتے نام قادر بخشی۔ اماں تو پدا ہمے وڑے؟ قادر بخش آسیا۔ اما تو بے وانتے تو زانتگا لکی سیریز چی ہے نا؟ نہ وانتا گپ جا۔ ہاں، تی سربا میں وانگا گو۔ وانوکیں مردم دستا لکی نبی، قادر بخش بی، قادر بخش۔ آو گڑا تو زانے۔ تو نا، من نزاناں، تو زانے۔ مات پت عزت کنگ زانے۔ اما ایدا لکیا گوشی چاہ بیار، گوشی لکیا بیار۔ ما ایک وقت تیار نبی آئیتا۔ کوانے گوت گورا بکنا نی ما۔ اے بارے جنین شما آس کتا۔ سجیں لوگ شما سرا زرت، شما آواز سڑکا پیداکیں۔ وے، منا مگو واجل پت، من نیا تی بچی۔ اما یکے گوشی لکی بدے، لکی بدے، من زانشی لکی کئے و کجی؟ سوچ لکی تو برو نانا بر مارا آوازے جم جن شدا میری۔ یا، ترا وہ کاتے لاپائیں۔ رسی لوگا ورگا بیار، انگا گلیے گیٹا نہ رستا گوشی ورگا بیار۔ مردمانی لاپا مشکا، تئی لاپا وارا بھی گورا چکر گیا۔ ما تی گوار لاپ وارتا۔ تو وہ پدا شما جنین نورے تو میکا چالو کرے۔ ہپت ہپت نان چلا ورے، پدا دپا سپا کنے، پدا گوشے، مئے دل و نئے۔ مئے دل و نئے۔ اے بلائیں بٹ شما مپتا نہ رودینتگاں۔ او۔ آ پدا پت نشتگ اپی نہ کن۔ ما ہمبا چی کناں؟ ما وا گوشگا واجل پت کہتے نان وا، بلے جنینا۔ اے جاہلا۔ ما چو کناں؟ پدا یک نیمی تی امپیتری، یک نیمی تی چیلیم، تو سجیں لوگ گسی کتا۔ مردم نزاں کجا بنندی؟ اشی، اشی، چست کنگا وتی امپیتری چیلیم تی چم آیا۔ روا لوگے کنڈا نند تو بیا پچا، پچا نند ورگا ور۔ یکی پدا نزاں مردم چی بیوا؟ آرتا گوشی لبڑ من، دانا گوشی لبڑ من۔ دگہ چی بچتے شمے گور لاپ؟ اسپوستے کاو میرمیری بچتے اگا مردم بیوا۔ چسکائی نگنا، جٹی نگنا کھائیوا۔ شما باری نگنا چتو پچے؟ آ پتے نانا پلین بدے۔ تئی پتا وارتگا، ہپت نگن وارتا ہپت۔ ہشتمی دل مانگ بیتا مگو ناکو انچ مورتی دنتان کپا۔ ہپت ہپت نانو ہمشے شپے نیما پورساٹ لوٹی۔ اے ابا تو تی گولی وارتا؟ او ابا ترا گوشتا۔ ما و پیسہ واجلا داتگا، بچے پتے گولی کجا؟ ابا، انی منی پیپر ٹیم ہے، پیپر ادے گناہ گرا کارا نے۔ تو واجل۔ جی واجو۔ ابا جلدی بیار مو آپ کو۔ شر، شر۔ بچا واجل، پتے گولیاں گر، میں سرا چہ مصیبت مکن، شپے نیما مارا رکشہ کجا رسی مشے اسپتال ہے ببر۔ شر ابا، شر۔ واجل؟ ہاں۔ تو انگت تیار نے؟ جی اچھا۔ ارے ما کجا تیار بھائی، منی مات نے۔ شا کہتا من لکی سیریز گار کتا۔ تئی ماتا میں ادارے لیسن گار کتا، تی لکی اکیل۔ من زاناں تی ادارے لیسن لوگے بچا انچے کپتگا۔ ما گوں انچیں کاغذے میں ماکو لجر آسیہ ماتا را دا۔ آسیہ ماتا داتا شریں، گڑا میدا زمین رسگے تو برو ترا آسیہ مات زمین دا۔ او، بعد لوگے کتونی ہے کہ واد ماں کا بدے۔ اے وڑا۔ واجل؟ ہاں۔ آئیا بل، تو نوکی گپے صحیح ہے؟ بارے کجام گپے؟ چی نقل مکمل بندے؟ ہاں، ترا بل کیا گوشتا؟ من کیا گوشتا؟ من اسکول ماسٹر گوشتا، دے کیا گوشتا؟ نقل ذرا گٹکے بند بی۔ ایشا سوکتا زکی۔ ہاں۔ دو پولیس سالے ایدا دیگا اوشتا انتا۔ آؤ۔ دو آدا دیگا اوشتا انتا۔ ابھی۔ دو چتا اوشتا انتا۔ ابھی۔ ابھی دو چوکیدار نے۔ آؤ، آؤ۔ سالو کو نہیں۔ آؤ، آؤ۔ ایشا ما نقل دا سال کی سالا۔ آؤ۔ ہمیں گتگا کوٹیا بند کتگا۔ اب۔ دانکا پیپر ختم بی بی۔ ابھی گڑا سختی وا۔ ترا بل لکی سیریز گونا۔ منا گوش پادا بستا ایشی۔ گڑا برابر ہے۔ یکی وتی بڈا بستا۔ او۔ آئیا بھی گتگے۔ ابھی گڑا سختی چکری بھائی۔ اے شمارا گپے کنا۔ شما وتا مفتا گنوک کتے تا نقل بند نبی۔ اے نقل پورے بلوچستان ءِ مسئلہ بند بی۔ اشانی دست ءَ گوجوے بند نہ بی تو اشاں نقل ءَ بند کن۔ تو گنوک ئے۔ واجل پت، ترا پہ سک شاباشیں۔ تو وت یک نقل پاسی ئے۔ پدا چکاں ہم ہمے سوج ءَ دئے کہ نقل بند نہ بی۔ ابا۔ جی واجو۔ سی عقل ءَ مکپے۔ شما برو محنت کنے، برو ابا، برو۔ جی واجو۔ بدے واجو، بدے، دیر بی من۔ تو اڑے پنچ دکہ MP3 ءَ۔ منی گپ ٹی بس MP3 چالو ہے۔ بند کو بجا وتی ہبرانی۔ روچے نہ روچے گوتی MP3 ءَ من دست ءَ جاں۔ منی MP3 ءَ دست مجا۔ دست مجا یکے ابا تئی ہمے عادت منا دوست نبی۔ کجا؟ تو ہر کسی دیم ءَ مارا نقل پاس گوشے۔ ابا، اے وتی چکاں۔ اے منی چکاں، پدا ایشی ءِ دپا گڑا کئے داری؟ اے وتی جنینے۔ جنینے نیرو ماسی تلیان دیم دیم ءَ مارا سیارو کن۔ ابا، ماسی تلیان تی نقل باروا صحیح ہیں۔ ماسی تلیان ہو میں ممتن بیتا نا۔ ماسی تلیان صحیح بی۔ ماسی تلیان ہمیشی حال داتا۔ نی بسے بسے جنگ مکنے، لوگ سرا زرتا شما سوبیتانی۔ اے ما ادا جنگا نہ ہو، منی گٹ گروکائی ہے۔ مشتروکائی ہے۔ برو ماسی تلیان یا، ماسی تلیان دیا توار کن بگو پتو چک کشکائی ہے مارا کہ گشینی۔ برو۔ وائے واجل، بابل ترا چی بیتا منی چو؟ تو چیا گریوگا ئے؟ ترا کیا جتا؟ تو چیا گریوگا بگو؟ منا ماسٹر اسکول ءَ چہ کشتا۔ وائے، تو زنا کے جتا؟ تو چیزے کتا؟ منا گوشی نقل بندے، تو نقل کر برو لوگا پیپر مدے۔ یا، من تو امتحان نہ داتا؟ من امتحان چو بھی دے، من نقل برتا۔ واجل؟ جی واجو۔ تو زنا منی نام نہ گتا؟ من تئی نام گتا واجو۔ ہاں۔ مشت داد رحمان نے مجھے شاہ، مجھے بیا آیا تھا، شو گنتر جتگے۔ واجل۔ جی واجو۔ اے ماسٹر نوکیں، منا پجا نیاری۔ باگ کپتا میں ماسٹر سرا کہ منی چوکا کشتگی، برے بچارے کہیں چپل کجا میرے، من چارے ماسٹر کہیں کجی۔ چپل گارا بھائی، کجا یا؟ اے بیدار، بیدار، جنین کجا روگا؟ تو بلائی ڈگر گیروگا چیا؟ منا ماسٹر گلیتا اسکولا چے۔ بلے ترا ماسٹر چیا گلیتا؟ منا چی نقل بندے، تو نقل کرے برو لوگا پیپر مدے۔ اے بلائی ڈگر تئیگا نقل واسطہ گریوگا تی سرپا۔ چرے کجا ماسٹر بیتا؟ ماسٹر من نزاناں۔ اے وتی ماسٹر نہ زان، گڑا وانگ کجا زان؟ شریں تئی ماسٹر نہ، مئے میتگ ءِ کاؤنسلر ترا گوں تو روگا۔ اناں۔ گڑا کجا ئے برے؟ اناں، ماشی ماتا۔ منی چوکا کشتگے بچارے، چیا کشتگے، سال زائی بھی منی چوکے۔ تو زانا کجا روانی ماسٹر کرا، موشا پاداں دو نہ کنے۔ برے واجہ پاداں ما گڈا گوشی رواں۔ برے، برے۔ لوگا مردے نہ تو شما رواں۔ وے، پاداں دو کدی پاداں کم نہ گڈا۔ گیشی ابر مکا چس کن وتی پچ روتی ماتے لوگا رند نند شدیگ بئے۔ تو بس ہمیشہ گانا جنے ماتے لوگ من ترا نہ جتا۔ برے واجل برے۔ ما راویں، ما راویں چارے کہیں ہمیں ماسٹر بیتا من چوکا کشتگی۔ اماں، بچار، ہاں۔ من شمارا دو گپ گوشاں۔ رندا شمے حیالے ہر جاگہ روئے بروئے۔ بچار، مات و پت وتی چکانا اے واسطہ اسکولا دیم دیاں کہ آ نافرمان بباں، آ بد اخلاق بباں، آ وتی شر و گندگا مزاناں۔ اناں، مات و پت وتی چکانا اسکولا اے واسطہ دیم دیاں کہ آ شریں انسانے جوڑ بباں، آ وتی مات و پتانی عزت کنگ بزاناں، آ وتی ٹیچرانی عزت کنگ بزاناں۔ واجل جان، جی واجو۔ نقل کنے تو پاس و بئے، بلے یک شریں ماسٹرے جوڑ نہ بئے۔ نقل ترا یک ڈاکٹرے کاں، بلے واجل جان تو علاج کت نہ کنے۔ من گوشاں نقل ترا یک انجینئرے کاں، بلے تو بلڈنگ بنائے تو کت نہ کنے۔ واجل جان، جی واجو۔ من وہ گیشتر ترا گپ نہ جناں۔ منی اگاں گپاں زیرے یا نقل کنے، آ نی مرضی مالک تو ئے ابا۔ واجو۔ ہاں ابا۔ تئی گپاں مرچی منی چم پچ کتاں۔ او منا احساس بیت کہ نقل انسان ءِ زند ءِ تہا یک مزنیں بیماری یے۔ او نقل انسان ءِ تہ ءِ درائیں صلاحیتاں ختم کن۔ من ہما عہد کناں، من نقل نہ کناں۔ واجل جان۔ جی واجو۔ من ترا دگہ یک نصیحتے کناں۔ جی واجو۔ اے درائیں چک نشتگاں نا، اے درائیناں بھی ہمے نصیحتا بکن، تاکہ اے بھی باندا بزاناں واقعی واجل ءِ پیرکا یک شریں عملے کتا۔ جی واجو۔ و ما ادا نندوکیں درائیں گواراں ہم گوشگ لوٹاں، خدارا، خدارا نقل مکنے، نقل مکنے، وتی مستقبل ءَ زوال مکنے۔ آ مردم کہ نقل کنت، آئی ءِ فیوچر نہ بیت۔